تفي بها حر البابا الهاتمة المصطفى المرتضى وابناهما والفاطمة خمسة تفي بها حر البابا الهاتمة المصطفى المرتضى وابناهما والفاطمة. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. عزیزان محترم، اپرا پیغمبر اسلام حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم جناب ابو ذر غفاری نے کہیو، ان ربک عز وجل یباہی الملائکہ بثلاثت نفر. اے ابو ذر، تارو خدا اللہ سبحانہ وتعالی ملائکہ نہ سامے ترن شخص پرتیے فخر کرے چھے. آ ترن شخص ایوا چھے کہ جے لوکوں نے جوئی خداوندی کریم ملائکاونا سامے فخر کرے چھے. پیلو، رجل فی ارض قفر فیؤذن ثم یقیم ثم یصلی فیقول ربک للملائکات انظروا الی عبدی یصلی ولا یراہ احد غیری. ایو شخص کے جے ایو ٹھکانے ہوئی اذان آپے اقامہ آپے انے نماز پڑھے تو خداوندی کریم ملائکہ نے کہے کہ اے ملائکہ مارا بندہ طرف نظر کر کہ تے نماز پڑھے چھے انے تینے کوئی جوتو نتھی مارا سوائے. عزیزان محترم، آ نماز اے نماز شب چھے انے تے تحجد نی نمازو چھے. کارن کہ واجبات نمازو نی مہتوتا پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم جے جماعت بارہ میں حدیثوں پیش کری چھے اے لاجواب چھے. یعنی کہ ایک بندہ ماٹے بے قسم نی نماز ہوئے، ایک نماز جماعت نی ساتھے ہوئے کہ جے واجبات نماز ہو چھے انے مسجد ماٹے پڑھتو ہوئے، انے بیجی نماز جے مستحب چھے جنا اندر ماں ثواب ودھارے چھے، انے جے فیکلٹیٹیو نماز چھے اگر جو تے نماز چھپی ریتنا پڑھواما آوے تو انا اندر ما اخلاص ما ودارو تھاشی انے ملائکہ سامے خداوندی کریم فخر کرے چھے کہ مارا بندہ اے ٹھکانے نماز پڑھے چھے کہ جیاں مارا سوائے کوئی تینے جوئی شکتو نہ ہوئی. فیتنزل سبع آلاف ملائکہ یسلون وراءہ ویستغفرون له الی الغد من ذالک اليوم. عزیزان محترم، بہت سارا کلام پیغمبر اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم کریا چھے کہ اے شخص کے جے چھپی ریتنا نماز پڑھے چھے خدا جاری آپ رمانے فخر کرے چھے تیار پچھی خدا وندی کریم ملائکہ نے حکم آپے چھے 7000 ملائکہ نازل تھائی چھے انے آ شخص نا پچھواری نماز پڑھے چھے انے تے شخص ماتے مغفرت نی دعا کرے چھے اے ٹیم تھی لائے انے بیجا دیوس سودی. عزیزان محترم، گھنی وقت اے افراد ہوئی چھے کہ جے لوکو نماز جماعت پڑھاوانا حقدار چھے چھتاں پن اموک لوکو تیو نا پچھواری نماز نتھی پڑھتا. اگر جو انسان نماز نہ پڑھے ایما کائیں افسوس کروانو نتھی، پن اگر جو تے مومن بندو آ پرمانے چھپی ریتنا نماز پڑھے چھے تو 7000 ملائکہ تینا پچھواری نماز پڑھے چھے. بہو جا موٹی فضیلت چھے انے ہر ایک مومن انے مومنہ انے متقی پرہیزگار لوکوں ماٹے آ ایک وستو فخر کروا جیو چھے کہ آ پرمانے ملائکہ تینا پچھواری نماز پڑھتا ہوئی چھے. ورجل قام من اللیل فیصلی وحدہ فسجد ونام وہو ساجد فیقول اللہ سبحانہ وتعالی انظروا الی عبدی روحہ عندی وجسدہ ساجد. بیجو شخص اے چھے کہ جیناتی خدا ملائکہ سامے فخر کرے چھے، اے شخص تھائی کو پائی کو اندھاری راتنا اٹھی انے تے نماز پڑھے چھے، انے نماز پڑھتا پڑھتا جیارے سجدانی حالت ماں جائی چھے تیارے سجدانی حالت ماں تینی نیندر چری جائی چھے. એનો મતલબ એ નથી કે મોમિનીન તથા મોમિનાત નમાઝે શબ પરે અને સિજદામાં સુઈ જાય, પણ આ એક્સેપ્શન એવો મોકો હોય છે કે એક શખ્સ થાયકો હોય, નિંદર આંખમાં હોય અને આખો દિવસ કામ કર્યું હોય અને તેને થોડોક સમય સુવા માટે મળતો હોય, એમાં પણ તે ઉઠીને નમાઝ પડે અને સજદાની હાલતમાં નિંદર ચડી જાય તો ખુદા કહે છે કે અહીં મલાઈકા નજર તો કરો, મારો બંદો તેને રૂહ મારા પાસે છે
پنتینو جسم سیزدانی حالت مات سی ورجل فی زحف فر اصحابه وثبت وهو يقاتل حتى يقتل ان تریجو شخص ایت سی که جاری رائے خدا ما جہاد کرتی ویرا جاری سرو مانسو بھاگی گیا ہوئی ان تی اکیلو رہی گیو ہوئی છતાં પણ તે આખર સુધી એ ઝાલિમોને દુશ્મનોને જહન્નમ વાસિલ કરતો હોય ત્યાં સુધી કે તેને શહીદ કરવામાં આવે. અહીં પણ ખુદાવંદી કરીમ તે મલાઈકા સામે ફખર કરે છે. ત્યાર પછી પૈગંબર ઇસ્લામ સલ્લલ્લાહુ અલૈહી વસલ્લમ ફરમાવ્યું, મા મિન શાબ બિન તરક દુનિયા વ અફના શબાબહુ ફી તાઅતિલ્લાહ ઇલ્લા આતાહુલ્લાહ અજર 72 સિદ્દીકા. اے ابو ذر غفاری، اگر جو کوئی جوان دنیا نے چھوڑی آپے، یعنی کہ ایاں حرام دنیا نی بات تھی رہی چھے، انے تے تینی جوانی نے اللہ نی تابیداری ماں تھکارے، انے تینی جوانی نے خدا نی بندگی کروا ماتے واپرے، تو اینو اجر انے ثواب اتلو چھے کہ 52 صدیق کے جے موٹو درجو چھے، تے 52 صدیقو نو اجر اے جوان نے مل سے. એ 52 સિદ્દીક કે જેનો દરજો બહુ જ મોટો છે, એ સિદ્દીક એ લોકો છે કે જે લોકો નબી પણ હોઈ શકે અને નબીના વસીઓ પણ હોઈ શકે અને મોટા દરજા વાળા એ શખ્સિયતો એ સિદ્દીકીન માંથી છે. અગર જો કોઈ જવાન આ પ્રમાણે તેની જવાનીને અલ્લાહની તાબેદારીમાં વાપરે અને તે દુનિયાને છોડી આપે, યાની કે જે હરામ વસ્તુઓ છે, જે અલ્લાહની નાફરમાનીઓ છે, તેને અગર જો મૂકી આપે તો તેને 52 સિદ્દીકીનનો અજર અને સવાબ મળશે. શવ્વાલ આજની તારીખોમાં 62 પછી 10 વર્ષ જનાબે ખદીજાના ઇન્તેકાલ પછી પૈગંબર ઇસ્લામ હઝરત મુહમ્મદ મુસ્તફા સલ્લલ્લાહુ અલૈહી વસલ્લમ તાયફ તરફ હિજરત કરી, પણ ત્યાં ઝાલિમો અને મુશ્રિકો લોકો પૈગંબર ઇસ્લામ ઉપર પથ્થરો મારી અને જખમોથી ચૂર ચૂર કર્યા. પણ તાયફ ની હિજરત દરમિયાન ફકત એક જ શખ્સ મુસલમાન થયું. 27મી માહી શવ્વાલ આજની તારીખોમાં મુઅતઝ અબ્બાસી હલાક થયો, કે જે 320 હિજરી સનમાં આ ઝાલિમ બાદશાહ જહન્નમ વાસિલ થયો. والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. عرض و سما میں خلق کے عقدا کشاں ہیں پنج تن، آدم کے بھی خاتم کے بھی حاجت روا ہیں پنج تن، حق کی بقا ہے مظہر نور خدا ہے پنج تن، زیر کسا ان پانچ کا مرکز ہے ذات فاطمہ. المصطفی المرتضی وابناهما والفاطمہ خمسۃ النطفی بها حر الوبال حاتمہ المصطفی المرتضی وابناهما والفاطمہ.